ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغىنىمىز يەنىلا ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى. بۇ كىتابنىڭ ئاپتورى ئەنگلىيەلىك چارلىز بولگېر. بۇ شۇ ۋاقىتتىكى، مەسىلەن، 19-ئەسىرنىڭ 80-يىللىرى، 50-يىللىرىدىكى ئوتتۇرا ئاسىيا تارىخىغا ئائىت ۋەقەنى سىلەرگە بۇ بەلگىلىك، بىلىسىلەر، ياقۇپ بەگ بۇ سەركەردە. ئۇيغۇرىستاندا دۆلەت قۇردى. تۈنۈگۈن بىز مۇنداق يەردە توختىغان ئىدۇق. پۇرسەتتىن پايدىلىنىپ، جۇڭگو بىلەن ئۆزئارا چۈشىنىش ھاسىل قىلىش توغرىسىدا تەكلىپ بەرگەن. بۇنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاپتور دەل ئەنگلىيە مۇستەملىكىچىلىرى مەيدانىدا تۇرۇپ، چار رۇسىيە بىلەن بولغان تالاشنى كۆزدە تۇتقانلىقتىن، بۇ كىتابتا چار رۇسىيە تاجاۋۇزچىلىرىنىڭ ياقۇپ بەگ ھاكىمىيىتى بىلەن بولغان مۇناسىۋىتى ۋە رۇسىيەنىڭ ئېلىمىزنىڭ شىنجاڭ رايونىغا تاجاۋۇز قىلغان بىر قاتار ھەرىكەتلىرىنى خېلى پاش قىلغان. خۇسۇسەن، بۇ كىتاب نەشردىن چىققان مەزگىلدە بۇنى خىتاي كىرىشسىز يازغۇچى دەۋاتىدۇ جۇمۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ كىتاب نەشردىن چىققان مەزگىلدە 1878-يىلى چىڭ سۇلالىسى، مانجۇ سۇلالىسى ھۆكۈمىتى ئىلىنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن، ھازىرقى ئىلى ۋىلايىتىنى قايتۇرۇپ ئېلىش ئۈچۈن رۇسىيە بىلەن سۆزلىشىۋاتاتتى. شۇڭا ئاپتور چار رۇسىيەنىڭ ئېلىمىزنىڭ ئىلى رايونىنى بېسىۋالغانلىقى ۋە جۇڭگو رۇسىيە ئىككى دۆلەتنىڭ، ئېنىق چىقماي قاپتۇ، كەچۈرۈڭلار. رۇسىيە جۇڭگو ئىككى دۆلەتنىڭ ئىلى توغرۇلۇق ئېلىپ بارغان سۆھبەتلىرىنىڭ قىسمەن ئەھۋالىنى بىر قەدەر كونكرېت بايان قىلغان. دېمەك، چار رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئىلى ۋىلايىتى، بۇ ئەلاخان سۇلتانلىقى نەزەردە تۇتۇۋالسا كېرەك، شۇمۇ ئېغىزغا ئېلىنىپتۇ ھازىر بۇ كىتابتا دەيدۇ. كىرىش سۆز يازغۇچى بىر قەدەر كونكرېت بايان قىلغان. بۇ بايانلار بىزنىڭ 19-ئەسىرنىڭ كېيىنكى يېرىمىدا چار رۇسىيەنىڭ ئېلىمىزنىڭ غەربىي شىمال رايونىغا تاجاۋۇز قىلغانلىقىغا دائىر تارىخنى تەتقىق قىلىشىمىز ئۈچۈن بەلگىلىك ماتېرىياللار بىلەن تەمىنلەيدۇ. قىسقىسى، بۇ كىتاب ياقۇپ بەگ تاجاۋۇز قىلىپ كىرگەن مەزگىلدىكى شىنجاڭ تارىخىنى، ئۇيغۇرىستان تارىخىنى ۋە 19-ئەسىرنىڭ كېيىنكى يېرىمىدىكى ئەنگلىيە، رۇسىيە مۇناسىۋىتى بىلەن جۇڭگو، رۇسىيە مۇناسىۋىتىنى تەتقىق قىلىشىمىز ئۈچۈن مۇئەييەن پايدىلىنىش قىممىتىگە ئىگە. كىرىش سۆز يازغۇچى. ئاخىرىدا شۇنىمۇ كۆرسىتىپ ئۆتۈش كېرەككى، ئاپتور جۇڭگو تارىخىنى ئانچە چۈشەنمىگەنلىكتىن، ئۇنىڭ جۇڭگو تارىخى توغرىسىدىكى بايانلىرىدا كەتكۈزۈپ قويغان خاتالار ناھايىتى كۆپ. شۇڭا تارىخىي پاكىتلار باشقىچە بولۇپ كەتكەننىڭ ئۈستىگە، ئادەم ۋە يەر-جاي ناملىرى، مەخسۇس ئاتالغۇلار قاتارلىقلاردىمۇ خاتالىقلار ئۇچراپ تۇرىدۇ. بىز بۇلارنىڭ بىر قىسمىنىلا ئىزاھلاپ تۈزىتىپ قويدۇق. تولۇق بولمىغان جايلىرىنى كىتابخانلارنىڭ كۆرسىتىپ بېرىشىنى سورايمىز. مۇقەددىمە. ياقۇپ بەگنىڭ ھاياتى توغرىسىدىكى بايانلىرىمىز مۇنداق ئىككى مۇددىئا بىلەن يېزىلدى. بىرىنچىسى، ئومەتلىك بىر ھەربىينىڭ ئۆمۈر بويى سەرگۈزەشتلىرىنى ئۆگىنىش. ياقۇپ بەگ نوپۇزلۇق ئېسىلزادىلاردىن ئەمەس. ھەتتا ئۇنىڭ ھېچقانچە تالانتىمۇ يوق. لېكىن ئۇ ئوتتۇرا ئاسىيادا مۇستەقىل بىر ھاكىمىيەت قۇرغان ھەمدە 12 يىلغىچە نۇرغۇن رەقىبلىرىگە بوي بەرمەي، ئۇ ھۆكۈمرانلىقىنى ساقلاپ كەلگەن. ئېلىمىزدە بۇ ئاتىلىق غازىنىڭ شۆھرىتى كۆككە كۆتۈرۈلۈپ، جەمئىيەتتە تارقىلىپ يۈرگەن. ئاتىلىق غازى، بۇنىڭ شەرھىسى. ئاتىلىق غازى بۇ بۇخارا ئەمرىنىڭ ياقۇپ بەگكە بەرگەن نامى. ئاتىلىق ئەمەلىي بۇخارا ئەمىرىنىڭ ئوردىسىدىكى ئەڭ ئالىي مەنسەپ. خەنزۇچىغا تەرجىمە قىلغۇچىدىن، تۆۋەندە قىسقارتىپ خەنزۇچە تەرجىمان دېيىلىدۇ. ئاتىلىق غازىنىڭ شۆھرىتى كۆككە كۆتۈرۈلۈپ، جەمئىيەتتە تارقىلىپ يۈرگەن. رىۋايەتلەر ئارقىلىق ئاشۇرۇپ تەرىپلىنىۋاتقان چاغدا بۇ قەھرىماننى بېشىغا ئېلىپ كۆتەرگۈدەك بولۇۋاتقان كىشىلەر بۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىنلا بوشاپ، لەسسىدە بولۇپ قېلىشى مۇمكىن. دەرۋەقە، ياقۇپ بەگ ھەقىقەتەنمۇ قولىدىن ئىش كېلىدىغان يۈرەكلىك ئادەم ئىدى. ئۇنىڭ قەشقەردە ئورۇنلىغان ئىشلىرىمۇ مەدھىيەلەشكە ئەرزىيدۇ. ئەمما ئۇ تۆمۈرلەڭ ياكى بابۇر ئەمەس. تۆمۈرلەڭ بابۇرنى سىلەر بىلىسىلەر. ئۇ ئۆزىنىڭ قاتتىق نېمە ئىشلىرى مەدھىيەلەشكە ئەرزىيدۇ. ئەمما ئۇ تۆمۈرلەڭ ياكى بابۇر ئەمەس. ئۇنىڭ ئىچكى سىياسىتى ئۆزىنىڭ قاتتىق قوللۇقلۇقى ۋە ئاساسەن تېررورلۇق تۈزۈمنى يۈرگۈزگەنلىكى نەتىجىسىدە خەلقنىڭ نەزىرىدىن چۈشۈپ قالغان. ئۇنىڭ قورقماس، باتۇرانە تاشقى سىياسىتى ئۆزىنىڭ ئارىسالدىلىقى ۋە غەم-ئەندىشىسى تۈپەيلىدىن ئۆز تەسىرىنى يوقاتقان ئىدى. لېكىن ئۇ ھەقىقەتەن قالتىس ئىشلارنى قىلغان. ئۇ ھەقىقەتەن قالتىس ئىشلارنى قىلغان. ئۇ ئوتتۇرا ئاسىيانىڭ تەقدىرىگە ھۆكۈم قىلالايدىغان، ھەتتا رۇسىيەنىڭ ئۇ يەرگە، يەنى ئوتتۇرا ئاسىياغا قاراتقان زومىگەرلىكىنى باشتىن-ئاياغ توسۇپ كەلگەن ئادەممۇ ئەمەس. ماھىيەتتە ئۇ پەقەت ئاددىي ئادەملەردەك خۇلق-مىجەزگە، ئاددىي ئادەملەردەك ئاجىزلىق ۋە قورقۇنچاقلىققا ئىگە بىر ئادەم، خالاس. ئۇ نۇرغۇن خەۋپكە دۇچ كەلگەن چاغلاردا ئاساسلىقى تەلىيى ئوڭدىن كېلىپ قالغانلىقتىن بەدەۋلەت دەپ ئاتالغان. بەدەۋلەت دېگەن سۆزنىڭ مەنىسى، ياقۇپ بەگ ئۆزىنى بەدەۋلەت خان، يەنى كاتتا خان، دەۋلەتمەن خان دەپ ئاتىدى. بۇ يەردە بەدەۋلەت دېگەن سۆزنىڭ مەنىسى كاتتا خان، دەۋلەتلىك خان، تەلىيى كەلگەن خان دېگەن مەنىدە كېلىدىكەن. ياقۇپ بەگ بەدەۋلەت. دۇچ كەلگەن چاغلاردا ئاساسلىقى تەلىيى ئوڭدىن كېلىپ قالغانلىقتەك بەدەۋلەت دەپ ئاتالغان. ئۇنى ئوتتۇرا ئاسىيانىڭ قەدىمكى دەۋرىدە مەيدانغا كەلگەن بىرەر گىگانت شەخس بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. لېكىن مەن سېلىشتۇرۇپ بولدۇم، چارلىز بولگېر. كەچۈرۈڭلار، مۇشۇ يەردە گەپ قىستۇراي. ھازىر بۇ يەردە چۈشۈرۈپ-چۈشۈرۈپ كېلىۋاتىدۇ. يەنە نېمە قىلىۋاتىدۇ؟ باتۇرلۇقىنى ئېتىراپ قىلىۋاتىدۇ. ئېتىراپ قىلىپ، يەنە چۈشۈرۈپ-چۈشۈرۈپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. شۇڭا مەن بۇ يەردە سۆز قىستۇرۇپ قويدۇم، بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار. ئۇنى پەقەت يېقىنقى زاماندىكى بەزى ئادەملەر، مەسىلەن، كەلگەن بىرەر گىگانت شەخسى بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئۇنى پەقەت يېقىنقى زاماندىكى بەزى ئادەملەر بىلەن، مەسىلەن، ئافغانىستاندا ئۆتكەن دوست مۇھەممەد بىلەن بىر قاتارغا قويۇش مۇمكىن. لېكىن ياقۇپ بەگ قەشقەر تارىخىغا ئۇنىڭسىز مۇمكىن بولمايدىغان بىر خىل خۇسۇسىيەت بەردى. جۇڭگولۇقلارنىڭ يېقىنقى غەلىبىسىنىڭ ئىنگلىزلەرنىڭ دىققىتىنى قوزغىشىغا پۈتۈنلەي ياقۇپ بەگنىڭ چۈشكۈنلىشىشى ۋە گۇم بولۇشى سەۋەب بولدى. چۈنكى ياقۇپ بەگ ئىنگلىزلارنىڭ كەشمىرنىڭ شىمالىدىكى زېمىنىدا تىكلىگەن قەھرىمانى ئىدى. يەنە بۇنى ئوقۇۋېتەي مۇشۇ ئابزاسنى. جۇڭگولۇقلارنىڭ يېقىنقى غەلىبىسىنىڭ ئىنگلىزلارنىڭ دىققىتىنى قوزغىشىغا پۈتۈنلەي ياقۇپ بەگنىڭ چۈشكۈنلىشىشى ۋە گۇم بولۇشى سەۋەب بولدى. چۈنكى ياقۇپ بەگ ئىنگلىزلارنىڭ كەشمىرنىڭ شىمالىدىكى زېمىنىدا تىكلىگەن قەھرىمانى ئىدى. ئىككىنچىسى، بىر خىل ھۆكۈمران كۈچ بولغان جۇڭگونىڭ بەزى بىر مۇھىم ئارتۇقچىلىقلىرىنى مۇشۇ كىتاب ئارقىلىق ئەنگلىيە كىتابخانلىرىغا كۆرسىتىپ ئۆتۈش. كىتابنى يېزىشتىن ئىككىنچى مەقسىتى چارلىز بورگېر. بۇ مەقسەت ئەمەلىيەتتە ئىككى مەقسەتنىڭ ئىچىدە مۇھىمراق بىرسىدۇر. ئەنگلىيە شۇنى زادى ئېسىدىن چىقارماسلىقى لازىمكى، ئاسىيادا ئۈچلا چوڭ كۈچ مەۋجۇت. بۇنىڭ ئىچىدە جۇڭگو ھەر جەھەتتىن ئەڭ ئاساسلىق كۈچ. ئەنگلىيە ۋە رۇسىيە پەقەت چەت ئەللىك ئىستىلاچى ھۆكۈمرانلاردىنلا ئىبارەت. جۇڭگو بولسا ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىدىغان قۇدرەتلىك دۆلەت. جۇڭگونىڭ شەرقىي تۈركىستان ۋە جۇڭغارىيەدىكى ھۆكۈمرانلىقى ئاسىيانىڭ ھازىرقى زامان تارىخىدىكى ئەڭ پايدىلىق بىر سەھىپىدۇر. ئەنگلىيەلىك ئاپتور چارلىز بولگېر دەۋاتىدۇ. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. جۇڭگونىڭ شەرقىي تۈركىستان ۋە جۇڭغارىيەدىكى ھۆكۈمرانلىقى ئاسىيانىڭ ھازىرقى زامان تارىخىدىكى ئەڭ پايدىلىق بىر سەھىپىدۇر. لېكىن شۇنى تۈز كۆڭۈللۈك بىلەن ئېتىراپ قىلماي بولمايدۇكى، ياقۇپ بەگنىڭ قىسقىغىنە ھاياتى كىشىلەرنى جۇڭگولۇقلارنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى ئىشلىرىنى تەتقىق قىلىشقا قىزىقتۇردى. ئەگەر ياقۇپ بەگ بولمىغان بولسا، ئېھتىمال بۇ تېمىغا قىزىقىدىغان ئادەم چىقمىغان بولاتتى. بۇ كىتابقا ماتېرىيال توپلاشتا لورد دوگلاس فورسېتنىڭ رەسمىي دوكلاتى ۋە 1874-يىلىنىڭ باشلىرىدىن بۇيانقى